لله لم يزل ولا يزال حيا قيوما عالما قديرا مدبرا سميعا بصيرا. ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له، ونشهد ان سيدنا وسندنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى اله وصحبه وازواجه وذرياته وسلم تسليما كثيرا كثيرا. اما بعد، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اليوم اكملت لكم دينكم واتممت عليكم نعمتي ورضيت لكم الاسلام دينا. وقال النبي صلى الله عليه وسلم: الاسلام يهدم ما كان قبله، او كما قال عليه الصلاه والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما نافعا والحقني بالصالحين. يا فتاح يا فتاح يا فتاح يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. يا رب صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. معزز علماء کرام، بزرگان دین، عزیزان ملت، ساتھیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تبارک و تعالی سن فضل کرم احسان، یہ میں اللہ تبارک و تعالی یم دنیا سایو خود بڑ بار نعمت نعمت ایمان چھا شاتا اللہ تبارک و تعالی سن فضل تم سن احسان کہ اللہ تبارک و تعالی شو اسوت بے انتہا محبت کر. اگر اللہ تبارک و تعالی اسی محبت آسین کران کی تیل ہرگز اللہ تبارک و تعالی اس ایمان سے نوازی نکی. قرآن پاک اس من شخص اقصور کران اس سال یاد چا الحمدللہ یہ تھے سورہ فاتحہ والے آج سورہ فاتحہ اس منشو اللہ تبارک و تعالی اس حشنا وان تہنز بندگی تہنز عبادت تہنز اطاعت کمس خطر گشا اس بیشید سمجھاوان کے تشو دعا روز المنان ہدایتو اور سو ہدایت کیم پیمانو کیم اعتبارو ہدایت سمجھس مسکت پر ٹھیکی اوشس ہدایت چوائت پیٹھا سو اصول تش اللہ تبارک و تعالی سمجھا مانتے ہشنا مانتے ورنب جمل اللہ تبارک و تعالی سمجھا مانتے ہشنا مانتے کتوی سے ولان ایاکا نعبدو و ایاکا نستعین. یا اللہ کشچنی بندگی کران چاہنی اللہ بے کنسنز بندگی چنس کران بندگی ہن مطلب میون خالق میون ملک میون رازق میون آقا یمسنن حکمن تحت میں زندگی گزارن چھ بندگی کس پویٹ کت انداز اسمان
پر ان کا طریقہ کار نکی بلکہ بندگی تت انداز اسمن فرما برداری تت انداز اسمن اطاعت تت انداز اسمن اس انداز فراہم کری ہشنائی جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم علماء مثال دے سمجھاوان اخ انسان جو دعویٰ کران کہ یا اللہ بکر چینی از بندگی چانی اللہ و تنسنز اطاعت کرنے کی چانی اللہ و تنسنز پرستش تا پوزا کرنے کی ویل بندگی کرنے دراو پیشنو وقت یتواری ان جائن اجبا جہنز نماز ونان چیز پیشنے کس وقت اس منشور امیس دماغ اس منز خیالی وان مش بندگی کریں مش اطاعت کریں مش اللہ تبارک و تعالی سنس پرستش تا پوزا کریں اتاو مسجد پاک اس من بانگئی بانگ اس نپت ات مسجد پاک اس شو ممبر تی بنائی ات محراب تی بنائی یو سمت متعین کران چکے یکو کن شو نماز من رکھ کرو اتاو ات مسجد پاک اس من مگر یو شنات ممبرس کن رکھ کران کی اشاف ممبرس کن پشت کران اور دیکھ چھو نمراوان ات مد مقابلی سمت آسان چھو مانو کہ اس مغرب سون چھو کشیر مان جس اس مغرب سمت چھو اوکن چھو میں دیکھ نمراوان کیا چھو موکن دیکھ نمراوان کیا اس کی میون کاب چھو اللہ تبارک و تعالی نا پوری تھو من میون قبل شا پوری تھو مکیم من مکیم ہشنو کی اوکن چھون قبل تکاب اوکنوی چھو نمون اشناون ما جندا چ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم رحمزا ویل نماز پر کی چاو اینوش دک نمراون مغرب اسکن مگر اشن مغرب اسکن دک نمراوان کی اش مشرق اسکن دک نمراوان ان طرف آفتاب کسان اور اوپن چن انسن قبلتی کی اوپن چن انسن کعبتی کی اب غلطی شکر دین غلطی شکران کی چونکہ ایک بجے نماز پیشنک وقت پیشنک کس وقت اس منچ چور سنت چور فرض پت بیز سنت دشمن ہمیشہ بندگی کریں اللہ تبارک و تعالی پوزا تو پرستش کریں اللہ تبارک و تعالی گنج غلطی کرن یوکن کرن رخ کی رخ کرن مشرق اس کن دیم غلطی کرن چور رکعت آسس فرض پرنی ایم دکنا بپرن چور کی بپر ایٹ فرض ایٹ لاجن فرض مقلو ہون ایٹوے رکعت بجن اکی سلام پھر یم باقی نماز ایس ات مسجد پاک اس مانس دمو ہون ایمس کے چرین نماز کی دشمن واپس جواب بنان تو حکم چھو میں نماز ہوں مگر اللہ تبارک و تعالیٰ سے بندگی تو پرستش مگر یہ چاچ دنیا حسم از علماء آسان اہل علم آسان تو من پرسو کہ انسان نماز گیا صحیح انسان سے بندگی تو پرستش تو پوزا گیا صحیح صحیح دین جواب نہ انسان سے بندگی تو پرستش تو پوزا گئی صحیح کیا اس گئی نے صحیح کیا اس کی اچھن تت انداز اس پٹ کی تت اسلوب اس پٹ کی اس انداز یت امت اس حشدو مچ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ایاک نعبد و ایاک نستعین ظاہری طور پر شیاک لفظ پور دنیا کے انسان مسلمان چ استعمال کران یا اللہ شچنی بندگی کران اور تیچی اس مدد مگان مگر بندگی کرنک انداز اسلوب چن سے اختیار کران کے اس انداز تو اسلوب فراہم چکرمو جت امتس جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم پچھا اللہ تبارک و تعالی ہشنوان ویل بندگی میچو کریں میچو مدد تی مگن کلچو مگن تر ایدن السراط المستقیم سیزوت ایکت سمجھائی کس ہشنائی کس پیمان کیا
دنیا انداز کیا اس پر اس معلوم اس انسانس کی بچس سے جوت پت اس سمجھو یا اللہ تبارک بتا اگر تہ یاس معلوم کرن کہ تچو یا دنیا اس من سے جوت پت سوت یسوت اللہ تبارک بتالا اس پسند یسوت یم دنیا کے مغل خطر اللہ تبارک بتالا انتائی شکرن تلچو تہی وقت من لکن ہز اختیار کرن صراط اللذین انعمت علیہ تمن لکن ہز وقت یمن لکن پٹ اللہ تبارک و تعالی انعام کو اور انعام چون تمس انسانس پر ہرگز گسان گی یمس انسانس سے نفرت آس یمس انسانس سے دشمنی آس یمس انسانس سے عداوت آس یمس انسانس سے گڑلے آس ہمیشہ انعام جنسی ایمان دی یس واریہ بہتر آس یس واریہ قابل آس یس واریہ ٹوٹ آس یمس منز صلاحیت موجود آسن یس آس انعام لائق اللہ تبارک و تعالی فرمان تشو سیز وقت اختیار کر مگر کمن لکن ہنز بچو ایمانو بودائی ہے کیونو تو ہتائی کرتی تم کم لکشو یمن ہنز بچ پہتائی پکن چھو اللہ تبارک و تعالی فرمان من النبیین تم چھو تم لکھ یہ بیا دنیا اسمان پیغمبر علی نبینا علیہ الصلاة والتسلیم اور پیغمبر نحض ورنش خصلت کیسا دنیا اسمان سو چھئے کہ تم چھ تسلیم کران اللہ تبارک و تعالی چھو واحد یکتا وحدہ لا شریک اللہ تبارک و تعالی اس کا سر جی چھنگی اللہ تبارک و تعالی اس کا سچی چھنگی اللہ تبارک و تعالی اس کا ہمسر چھنگی بلکہ اللہ تبارک و تعالی چواہد اللہ تبارک و تعالی شیقتا لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اور پیغمبر علی نبینا علیہ الصلوۃ والتسلیم ہم زندگی اور مشن شیئر بنا کہ تمن چاہے کس انسان اس تامت کی پیغام آسان ماتا ہو اگر کہیں انسان ان پتر اس نمن مول چاہ سان تم اس انسان اس چھ سمجھا مان کہ یہ اس پتر اس چھ نمان چھو اچھے اکن چن زندگی حکن بدل گی تھی کہ انسان اس کل اس نمان ام اس انسان اس چھ سمجھا مان یہ کل چھو بے جان ام اس من چن صلاحیت کی یہ ایک چن زندگی بدل گی تھی ام اس کل سنس پرستشت پوزا تراؤ صرف اکیس پروردگار سن عبادت تھی اطاعت بندگی کا اگر کان آفتاب اس نمان آش آفتاب اس آش پوزا کران پرستش کران جھکان آش ان پیغمبر علی نبینا علیہ الصلاۃ والتسلیم چھے اتن انسان نشتی رسان تمن سمجھاوان یسی آفتاب صبح کھسان شامن دوسان صبح کھالان دیچھے مس اللہ تبارک و تعالی اور شامن دوستاوان دیچھے مس اللہ تبارک و تعالی اشن اطلاعیت کی مس آفتاب سن بندگی تو پرستش تو پوز آئی کاش رات کے عشقہ بیدار گسان دیمت مچ آسمان استل گنیت نمودار گمت چندر نمودار گمت مہتاب امس باشی پلت والمہتا پر خدای یہ انسان کا انسان بندگی تو پرستش تو پوزا ان پیغمبر علی نبینا علیہ السلام و تسلیم چھ اتن انسان ان سمجھاوان یسی مہتا درامت چھ ملکن شاہ اسمان استل بن اطلاق کے نمودار بمت اچھ نمودار کران اللہ تبارک و تعالی امس مہتا سنس پوزا تو پرستش مت کرتو پرستش اس لائق اگر کہاں ذات چھ سوچ صرف اخزاد یہ اسلام چھ حضرت اللہ جل شان اہدنا الصراط المستقیم یا اللہ شاد صبح سز وقت صراط الذین انعمت علیہم تمن لکن حضرت یمن لکن پہتے انعام عطا اور انعام کی زمر اسمت بڑنی شخصیات ان دنیا اسمت ایمان ان چھ پیغمبر علی نبینا علیہ الصلاۃ والتسلیم یمن پیغمبر ان من سرس اخ پیغمبر ابسناو چھ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم
یمو پیغمبرو منز ساریو کھت عظیم ترین پیغمبر ایم اسناو شحمد مشتبہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمو پیغمبرو منز ساریو کھت زیاد چوچ اللہ تبارک و تعالیٰ اس پیغمبر ایم اسناو شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمو پیغمبرو من سارے کھت ٹوٹ نزدیک ترین پیغمبر اللہ تبارک و تعالیٰ ایم اسناو شو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اور اللہ تبارک و تعالیٰ سن انعام احسان سانن زندگیان پہ کہ اللہ تبارک و تعالیٰ ایمو پیغمبرو من سارے کھت کس زیادہ ٹوٹ پیغمبر شو تمسی پیغمبر سنز امت منشن تیت رس بنائمت یت پت یوتا اس شکران ادا کرو یوتا شسن اس حق اس منزکا بہت سرز کران کہ اللہ تبارک و تعالی شاست محبت کران اگر محبت آسین کران کی تلی حائف ناسین تمن انسانن حضبت کی تمن پنن چاچن حضبت کی تمن پنن نازنین حضرت کی تمن پنن جانان حضرت کی یہ منصورت اللہ تبارک و تعالی بے انتہا محبت اگر اس سے اللہ تبارک و تعالی محبت حسین کران کی سانی یست باوجود سانی زمن پر زہائی اللہ تبارک و تعالی سنناو کسین سانی یست باوجود سائن زمان پہ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم انہا نام پاک حسین دنیا اسمان شبنگی نستی نمالوں کا چاہتم انسان یہ انسان پنیو کنو بوزان چھو سبستی دوپرستی آفتاب روسن نیزتی دشامن تی دخوتنست اللہ اکبر تی شبوزان اشهد ان لا اله الا الله تشبوزان اشهد ان محمد رسول الله تشبوزان صلى الله عليه وسلم حي على الصلاه تشبوزان حي على الفلاح تشبوزان تمچبي بوزان الله اكبر تمچبي بوزان لا اله الا الله مگر تاریخ شگوا پت کال کی منگنستی نمالوم گجے انسان تم ناہنجار دنیا حسمز موجود یل تم اللہ اکبر بوزان تم انچنی ناو حردیز پسند کسن یل تم اشد اللہ الہ الا اللہ بوزان تم انچن حردیز ناو پسند کسن کی یہ مجھ تم اشد ان محمد رسول اللہ بوزان تم چیتان کی اشد ان محمد رسول اللہ اچھ آواز گسے اکی دفن گسن گسین مینارو گیتن دور دامت فہلن کی کیا اس کی تمن خطر شو اللہ تبارک و تعالی تمام تم وط بند گئیمت یمن بطن من وطن من تم مستقبل اسمن انعام ایک مستحق بنحن مستقبل اسمن اللہ تبارک و تعالی سے رحمت سے نصیب مستقبل اسمن اللہ تبارک و تعالی نار جہنم کی چھٹکار کرے کتا مگر انعام سائن زندگی پر اللہ تبارک و تعالی سے احسان سانن زندگی پر اللہ تبارک و تعالی سن سانی یست مرے سانی چاہت مرے سانی من مرے سانی طلب مرے اللہ تبارک و تعالی انترو سانن قلن من اللہ اکبر تی اشہدو اللہ الہ الا اللہ تی اشہدو ان محمد رسول اللہ تی اور سانیو کنو پیٹھ واتان واتان وہ دماغ اسمز تی واتان واتان وہ دلس پیٹھتی دل پیٹھا واپس جواب سو جواب پر رزی ادا یلی اللہ اکبر بوزان اچھ واپس منان اللہ اکبر یلی اشہدو اللہ الہ الا اللہ بوزان اچھ زو اعتبار واپس منان اشہدو اللہ الہ الا اللہ یلی اشہدو ان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بوزان سوئن زیو چیت لمح اسمت واپس جواب دیوان اشہدو ان محمد رسول اللہ یہ سوری اس نظام سانی زندگی مجھ یہ صرف انعام دے احسان اللہ تبارک و تعالی سن اور یہ سو محبت اس محبت اللہ تبارک و تعالی اسید کرن انعام احسان اللہ تبارک و تعالی سن کتن شاشیر ایمان آجا
وين ايمان شن عطا كرمت ايمان شبت تقاس کر ورنق تقاس يا دنيا اسمان شن بشمار انسان درج يلو لقب شو ساسان بشبان اسمان سألو خود زياد درج هستير دنيا اسمان مي آسان امسیت میں بے انتہا محبت آسان امسیت میں بے انتہا لگاو آسان یس اگر تین گرمز نبر نیران شید گرسمز بے موجود چس آسان مچن سکونت گرسمز میران اگر سواری گرت انگس مچن دو دو کرتی اس پت پت گسان اگر سبازر گرت انگس مچن پلو تکل خطر تیار گسان مجھے سنان نا یہ ہستی گیسے میں پانا سچ سے پکناؤں اور اگر میں سکول گستک معامل پیشی مدرس گستک معامل پیشی ساٹحال گستک معامل پیشی مجھے سیسان یہ عظیم شخصیت گیسے میں سچ سچ میں ساٹحال استامت میں سچ آسن تیمی چھے سری پنی زبین مزموج ماج ورچن میں سکول آسان گرچ موجود آسان اگر موج میں جاشتی کمشی گر وران واسان سکول اسمن دستستامت کسو بیسان مین موج رسے مین سکول اسمن تو تامت موجود ہو زن جو تامت میں شامن بلچکی رسے محبت شیم درجک آسان اگر با شامن بکس بستر اسمن انتراؤن باستر یا تور پتیم بو بیسی دیز بستر اسمز دراؤن بینی دیز بستر اسمز دراؤن بلبم سی دیز بستر اسمز دراؤن مام سی دیز بستر اسمز دراؤن پیتر سی دیز بستر اسمز دراؤن یوتی بی بیدار گس یہ اوڑ بجیمز چا روچا امچا دہ بجیمز امچا تہ بجیمز امچا بہ بجیمز امچا زبا جیمز روچا یوتی بی بیدار گس بوشن زوال نحتا دولان چاران سو ہستی چھانیز بستر اسمز موجود یم اس میں سر یو خود زیادہ محبت چھ اور سو ہستی شمین موج آسا اگر پرویتن دائی بچ پینیز بستر اسمز یم اس مباریا لکو کنافام چھو ساسان یہ موج پینیز بستر اسمز رچھن لگی کچھ اس بین جہا بدل لاغان اور بدرک تکا شیاسان یہ تلمح اسمز بات رہی میں تیمیز ہستیش یز دنیا اسمز سر یو خود زیادہ دور چھنے یم اس اس پنان چھنے تیم بچے کی لمحات رسان میں زندگی ہیں کی واقعات رسان میں زندگی ہیں تیم بچے میں بے انتہا کوش بنان پلن مولا خاص کر اگر کوش ہے ماج کت زیاد رغبت ماج کت زیاد محبت ماج کت زیاد انسیت یسمین اس جلس مز پردی رسان سوشین سز مرد سز محبت پردی رسان کیا شم ملس محبت شفقت زیادہ بد رسان بیس تیا خاتون سن بوچان مین موچ گرش کن گران مگر میون دل چوانان یسی میون رون صبح ادراو ام چین بال دفع چائی کی خوچ میں نرم دل آسان میون دل چو بنون دی ربن کتہ نرم آسان کہ اتمن چو بین جہا محبت بیت آسان بسن باز دفع بوچان اک کور آسنے اعتبار کہ میون مول دراو صبحی مگر ان چون چاہی کب میون مول دراو صبحی کائی بھی ان کین چٹ بریف کی ان شدوس کین بزوری گسن ان شدوس باکن زین سارنی گسن ان شپور دوس سیر سارنی ان شپور دوس سڑک رور بچھاون ان شپور دوس کھانی مز کم کرن ان شپور دوس کھاس مز کم کرن ان شپور دوس باگس مز کم کرن ان تمام مناظر چمین زماغ سن ماج متعلق چون محبت مگر مول سن محبت چون بے انتہا گسان یل شامن نون مول گرس مز واپس واتان مین چاہت تمنا شیاسان گونیت دماغ پنیس مولیس چاہی کب
جماعت پنس ولس ٹوٹ بروکرچن کیاز کی میون مول میانہ خاطر بے انتہا شفیق بے انتہا ہمدرد بے انتہا محسن مینس دلس من پنس امس مول سن بے انتہا محبت تم پہ میری زندگی مز اخ وقت واتان مجھے بوئے تی بے انتہا کوٹ بنان مجھے بین تی بے انتہا ٹاش بنان پچھ میں خاندر کران اگر وہ مرد آس خاندار چم بے انتہا ٹوٹ بنان اگر وہ خاتون آس خاندار چم بے انتہا ٹوٹ بنان پت اگر اللہ تبارک و تعالی اولاد کرے عطا تیل چم پت بے انتہا اولاد ٹوٹ بنان مگر یمن تمام محبت من ساروی کھت زیادہ ٹوٹ یمس سے ساروی کھت زیادہ رشتہ مضبوط تھاون ساروی کھت زیادہ محبت لبریل تھاون دلس من ام تمام ذات چھن تم کی یمن ہن ساروی کھت زیادہ محبت مینس دلس من گھس آسن بلکہ سو دنیا اک ذات آسمان اک ذات پور مخلوقات من اک ذات یم ذات سنا حضرت اللہ جل شان گس درجس منس میون محبت بے انتہا مکمل گھس آسن بے انتہا قمل گھس آسن سہ اللہ تبارک و تعالیٰ سن ذات اور امسی اللہ تبارک و تعالیٰ سن ذات خاطر اگر بہ مس ندر من شیت آس چلے کلان دور بے انتہا سردی کانگر شم گرس مز موجود کی حمام چم گرس مز موجود کی گرم آب چم گرس مز موجود کی البتہ بستر چم گرم اگر میں محبت آس مکمل اللہ تبارک و تعالیٰ سمس پور دنیا آرامس مز آس تمام مخلوقات آرامس مز آسن یہ محبت اس میں محبت امس ذاتس ست آس اللہ تبارک و تعالیٰ س یہ محبت دین میں نظر تم وز کر اللہ تبارک و تعالیٰ سن آلو آس میان خاطر تشی بستر تر ام بستر من چی نبر نیر تیس چلے کلان نبر کن اس تسلیم شیکت ات چلے کلان سردی بے انتہا رونس پہ گرم آب گرس من موجود کی تسی ہند آب بت چل ات تل مسا تر خور تل تم پہ گرس من روز کی گھر منچی نبر نیر تم پہ سو جائے تلاش کر اس جائے اللہ تبارک و تعالیٰ چانہ خاطر متعین کرم تک جائے من اللہ تبارک و تعالیٰ سن بندگی پرستش تو پوزا کریں یت جائے مسجد ونان یہ مسجد سے تلاش کریں تم پہ یت چلے کلانس من سردی برداشت کریں صعوبت برداشت کریں اور تم پہ مسجد پاکس من یہ سوری گھس تیل یل میں محبت آس تک ذاتس ست ساروی کھت زیادہ چاہے مول چاہے مول چاہے بین چاہے بوئے چاہے خاندان چاہے خاندار چاہے نجو چاہے کوچ ان تمام مخلوقات من سر فہرست یا ذاتس ست محبت کرن سو ذات اللہ تبارک و تعالیٰ سے ویل میں اللہ تبارک و تعالیٰ سے محبت گچھ سشم سے محبت کران اتمن ذرہ برابر شک چھنکی مگر یہ انگلیز نو محبت گچھ اللہ تبارک و تعالیٰ سے اور ہی وعالو اللہ تبارک و تعالیٰ سے اگر تگسید محبت کران چھو تیل چیتے مرچن خط مزاد ماجین خط مزاد بسین خط مزاد بائن ہن خط مزاد بینن ہن خط مزاد قورن ہن خط مزاد تمام مخلوقات خط زاد بچیت محبت کرن میں پت جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ورنی کس پیمانس پر اللہ تبارک و تعالی سنزاد دیمس پیمانس پہ ساروی کھت زیادہ اس محبت پہ کرن دنیا من سہ ذات یت ذات ناو جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم تب ذات سے محبت کرن اللہ تبارک و تعالی سے محبت کرن اور تت ذات سے محبت کرن مطلب گو مین زندگی بنے یا دنیا سے تت ذات سے محبت کرن مطلب گو
میں زندگی بچے قبر مز تمام تمو بولو نش یم بول اللہ تبارک و تعالی انسان خطر برزخ سے زندگی مز جس نبی صلی اللہ علیہ وسلم سے محبت کرنا مطلب گو حشر کس مدار اسمز یہ نفس نفسی ہن عالم اس ہر انسان اس پریشان ہر انسان اس دپان لگے سے جائے رحمت نصیب رسیں جائے مغفرت نصیب رسیں اگر محبت اس کہ ان پیمان جس پر اللہ تبارک و تعالی احسان چھو اخرت کی زندگی مر سی میل میں سکون و قرار یا نسبت اس پر کہ باس دنیا اس من بے انتہا محبت کران جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اخ محبت و سو اس عام انسان و یاد ہو اخ نیچو امش مول مول حیات اس ہر کوئی دنیا اس من ونان مش ساری وقت زیادہ ٹوٹ پر ان مول مول اس ہمسائے ونان اس ساری وقت زیادہ ٹوٹ مول مول ہمسائے دکاندار ونان اس ساری وقت زیادہ ٹوٹ مول مول اس بس مز گسان سومس مز گسان ات من چواری اجنبی آسان اس ایمن دی ونان اس ساری وقت زیادہ ٹوٹ مول مول اس دفتر اس مز کم گران اس پنین ستن ونان اس ساری وقت زیادہ ٹوٹ پر مول مول اس زمینداری کران ان بچس بے انتہا انسان اس ساری ونان مشتری خود زیادہ ٹوٹ مول موج اس مزدور کر نیران گامن گٹن قصبن دشارن مز اس ہر کس گران ملی سنان مشتری خود زیادہ ٹوٹ مول موج ہر اک انسان تسلیم کران آسس مول موجی ٹوٹ مگر یس ایمس ہمسائش ایمس ونان شمش مول موج ٹوٹ سو ہمسائش اگر دو پنس آنگنس مز کھڑا بہتر خوشی بکس آنگنس مز یہ انسان ام سن کی داج اور ام سن مول موج تو شاید امش مول موج منت سماجت کران زمت گست آز قائم آج شیس بیمار دروسن سی گرس مز آز خبر دو حسمہ پیچیوں ان ضرورت بیچ ونکنس اس چاہت اس چمو ونکنس چاہ اس گیز دو پھاکی بیماری سرچ اس چمو چاہی کپاک تگست بازر ہمسائی دکاندار اس نش اچان تے گرد یا بے کا چیز اس من واپس ونان میں چھوڑ فرصت بہ کور ونکن اس تہن مونت کی تو چھو بیماری چھ ٹھیک کتا مگر مشن تہن خاطر ونکن اس وقت یہ ہمسائی شی منظر اچھان پن وچھو یہ ہمسائیں دہن ورین پانچن ورین اٹھن ورین یا وریس یا دوس یا ریتس بوزمت چھنگی اشتالا کران مشمول موش ٹوٹ یتی یہ منظر بچان مول موش منت سماجت کران مگر ایم سن چھ واپس جواب بچون منگن اس وقت کی اشوتان دنیران وریس ماجا کے دراوان اپرتو ایم سی ہمسائیس اسی دعوی کران مول دعوی کران چھ مشمول موش ٹوٹ تو شو باسان دے مشمول موش ٹوٹ ایمس ہمسائی سن جواب آشنا ایمس چھن مول موش ٹوٹ اس الفاظ بولان اور ایمن الفاظ ہنس کا حقیقت چھن یا ایمن در چھار اک انسان بچان اور ہر کس انسان شمن میں ایمان کہ ایم سن دعویٰ چاہ سی ہر کس زی حس انسان سن جواب آس ایم سن دعویٰ چھن سی سون دعویٰ بے اعتبار مسلمان یا دنیا اس من ساری خود زیادہ ٹوٹ چھو اس اللہ تبارک و تعالی تین بچ ساری خود زیادہ ٹوٹ چھو زندگی مزش سوچ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اگر رسول نے دعویٰ اس کی دل چھن اس دت زمرہ سی منز یت زمرہ اس اللہ تبارک و تعالی مومن مسلم من یا زمرس اللہ تبارک و تعالی ولان انچ میں ٹوٹ پر ان بل یا زمرس جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ولان انچ میں امتی بہین من روز محشر اسمز با اعتبار شفاعت بکار اگر یہ سون دعویٰ آسی نا تلچن اس مسلمان مگر چونکہ دعویٰ سون چھو کہ اللہ تبارک و تعالی چا اسٹوٹ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم چا اسٹوٹ
ول داش الدواز لشاخ دليل سو دليل كاش سو دليل الله تبارك وتعالى شو اتس انسانس يس انسان بران لا اله الا الله محمد رسول الله صلى الله عليه وسلم امس انسانس شو الله تبارك وتعالى بنان ان الصلاه كانت على المؤمنين كتابا مرقوتا مشمئ چاين خطر نماز متعين دائم زیاد چھنے کی زبان گنڈن میں چھ پانچ نماز فرض ان پانچ نماز چھ سے ادا کر ادا کرنے کی تبر چھ سو طریقے حساب میں بچے کی انشاءاللہ تبارک و تعالی فرمان سو طریقے کار چھ سے تمس تش ہچن جس میں ہشتو مچھو یعنی جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم دعوی کرنے پر اللہ تبارک و تعالی ونان یہ چون دعوی چکے چکے میں توڑ بسے چھے توٹ چون دعوی چھے اللہ تبارک و تعالی شمیں توٹ ولی اسمزگی آخرت صرف آخرت یا کسی رد اسمند سے لازم من رول دار روزن چھے تیم ورائی کہ چارے کار چھے اگر تو ٹھیک حالت من چھ بیمار چھ نی تیت بیمار یمس بیمارس روز معاف چکا تم قسم روزن چھ نی تیل چھ لازمن ات اکس ریتس روزدار روز اگر روزدار روزک چون دعوا تم صحیح اگر ات ریتس روزدار ہکھ نو روزت کی چون دعوا چھن تیل چلن گو اور تیم پت باقی آئے گا تیم پت چون دعویٰ کے مشسر اکت زیادہ ٹوٹ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم یہ مسٹیک اس نبی صلی اللہ علیہ وسلم اس کرت آسان آسان رزوت ہے قربان اور تیم پت رسم پنی جائے خوشی تچھا تچھا نون زو لوگ چھپ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ویل چون داش تیل چھ ژے تلاش کر سو کس کس چیز یس یس چیز جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس پسند یس یس چیز تیل چھ نبی صلی اللہ علیہ وسلم اس پسند سو سو چیز چھ ژے اختیار کر دنیا سے دانا بندہ نہیں تو چیز تم چیز اختیار کریں دنیا سے بھجر بندنے تو چیز تم چیز اختیار کریں دنیا سے بندنے ترودک جاہل تو چیز تم چیز اختیار کریں دنیا سے بندنے ترودک نباد اب کے تو چیز تم اختیار کریں دنیا بندنے سے تشین زندگی گزارنک طریقہ کار صحیح کی تو چیز تمہیں چیز اختیار کریں جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم کم کم چیز اس پسند اکت میں واریا وقت گنش وقت گنش وقت سمور مور یس دیندار مور مور یس مول جے سمجھوئی نماز چھے چھے پارے یس مول جے سمجھوئی اسی اللہ تبارک و تعالی سن قرآن تو شکواری اللہ کو جے چھین پتا کی قرآن کا چھوانا جے چھین پتا امیش عصمت کیا چھو امیش بلندی کیا چھو جے چھے موج سمجھا وان دیندار موج جے چھے چاٹا حل کا سن جے چھے درز گا کا سن جے چھے مولی سے بس جس قرآن پر نگا سن اس سے قرآن اتس کیا چھی اتھاون تو سینہ سوچ لگا جے سمجھائی پرن مول موج مول موج سمجھائی تے کہ جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم انہوں اس ٹوٹ یہ لکا سمکھان اس مسلمان جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس وصیت کران تلقین کران سمجھاوان کہ کس مسلمان شب کس مسلمان سلام کریں ان تمام سبق چھتم ان بچپن اسمن مول موج ہشنوان
بلکہ حدیث اسمن جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرماوان ایک صاحب صاحب سنس جواب اسمن کہ سوال کران صحابہ یا نبی صلی اللہ علیہ وسلم ایو الاسلام خیر اسمن تو وسر یکت بہترین اسلام جاش جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم جواب دیمان تطعم الطعام وتقرأ السلام على من عرفت ومن لم تعرف لك بد كامن بغير مطلب كان غرض لشناس صرف يت مطلب اسبت انشاء الله تبارك وتعالى مخلوق يت الله تبارك وتعالى مخلوق از لسي من زي فيد وتقرأ السلام اور ان پت سلام على من عرفت تمس انسان است یست زانان آسان ومن لم تعرف تمس انسان استی یست زانان آسان باری اکابر امت چھتم امت اسمز گزرے بود ان بال دفع بازر قسپن مز بسانش گسانش پکانش صرف یا نسبت اس پیت کیا اجسم کی کہا مسلمان تمس مسلمان اس کرو السلام سلام چھ پہچان اسلام چھ سلام چھ پہچان مسلمان اور اس طریقے کار جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم یہ سلام تکر وہ اس استعمال پنیو مفادات و خطر پنیو مطالب و خطر اگر کا بادشاہ کی امس کر مین سلام خوش اور امس روزی مین سلام دماغ اسمز موجود امس بادشاہ اتاو میں سلام کرم خطر تج جائے کرب سلام یا جائے میں باس بہار پر شاک نفر بچمت ام سنشن حیثیت کہیں دنیا میں اعتبار مسلمان مگر میں تیم اس کا پہچان چھن مسلمان اچھو گر پت گر مزور گر نگسان مش پتا کی این میں زندگی من زہیدی بکار بطور مسلمان میں نے فطر حفت شرم تیمید یہ مز بھی سمجھان تو سوچان چس میں پیز نہیں چس مسلمان السلام حالانکہ نبی صاحب صلی اللہ علیہ وسلم ان حضرت علیم کیا چمے تیچے تیمس تی سلام کرن اس زانان چھان اور تیمس مسلمان اس چیز سلام کرن اس مسلمان تی زانان چھان ان دفتران مز حضرات قدم کران تو من آش تجرب ایک آمبوڑ افتر ایمان تیمس قدر یور پہل کران سلام کرن یل کا تعلق بولی وان تیمس قدر پہل کران سلام کرن اگر کا سہیلی ایم سنس کو منش اٹکچ ایم سنس فائل منش اٹکچ پت اگر سو سلام گئی اللہ تعالی بچائیں ایم سنس سلام چن جواب دن کے بعد دفعہ اک مسلمان گوارا یہ سا حقیقت یہ سریعام ہے کہ نسل اس معاشر اس من لبنش اللہ تبارک و تعالیٰ سے محبت پت سارے وقت زیادہ محبت یعنی ذات سے جس مسلمان اس کرے سو ذات سے جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم حدیث اسمن جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمائے سو انسان حکمت و تامت مکمل مومن غشتی یس انسان میں یعنی جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم پنس مرس ماجد خود زیاد پنیو اولادو خود زیاد اور تمام لوگو خود زیاد جو تامت نہ اک مسلمان جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اسٹور تھائیر تو تامت حکمت مکمل مسلمان جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم سے محبت و مطلب میں چہار اکس رخ اختیار کرو میں چہار اکس پہلو اختیار کرو میں چہار اکس طریقے کار اختیار کرو اس طریقے کار میں ہشنا بھی جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس مسلمان چھ ان بے شمار خرابی چاہے سانی زندگی تچی خرابی تھی سانی زندگی میں موجود
شاید مےٚ آسہِ پَنٕنہِ پَنٕنہِ زِندگی ہُنٛد تھٲیِو. ییٚلہِ أسۍ گرٕ اَژان، اَگر کانٛہہ گرَس منٛز وۄپَر وٕچھو یا کانٛہہ کیُتھ رِشتہٕ دار وٕچھو یُس واریاہ ٹایمہٕ پَتہٕ سٲنِس گرَس منٛز آمُت آسہِ، ماس چھِ آمٕژ واریاہ ٹایمہٕ پَتہٕ، پۄپھ چھِ آمٕژ واریاہ ٹایمہٕ پَتہٕ، پِتُر چھُ آمُت واریاہ ٹایمہٕ پَتہٕ، یُتھُے أسۍ پَنٕنِس مکانَس منٛز دٲخٕل گژھان یِمن چھِ أسۍ سلام کران. مگر اگر کانٛہہ وۄپَر آسہِ نہٕ آمُت کینٛہہ، یِم صُبحٲے افراد گرَس منٛز موجوٗد ٲسۍ، صُبحٲے اوس مول موجوٗد، صُبحٲے ٲس موج موجوٗد، صُبحٲے ٲس خانٛدارِنۍ موجوٗد، صُبحٲے ٲسۍ پَنٕنۍ اولاد موجوٗد. ییٚلہِ بہٕ شامَن پَنُن گرٕ ژاوُس، مےٚ وُچھ پَنُن نِچوٗ اَتہِ موجوٗد، بےاعتبار مُسلمان پَزِ مےٚ پَنٕنِس نِچوِس سلام کَرٕنۍ ییٚلہِ بہٕ پَنٕنِس گرَس منٛز اَژٕ، مگر بہٕ چھُس نہٕ پَنٕنِس نِچوِس سلام کران. پَنٕنہِ کورِ پَزِ مےٚ سلام کَرٕنۍ یُتھُے بہٕ پَنٕنِس گرَس منٛز اَژٕ، مگر بہٕ چھُس نہٕ پَنٕنہِ کورِ سلام کران. پَنٕنِس مٲلِس ماجہِ پَزِ مےٚ ویسے تہِ لٲزِمن سلام کَرٕنۍ، مگر بہٕ چھُس نہٕ پَنٕنِس مٲلِس ماجہِ گرٕ دٲخٕل گژھنہٕ پَتہٕ سلام کران. پَنٕنہِ خانٛدارنہِ پَزِ مےٚ سلام کَرٕنۍ، مگر پَنٕنہِ خانٛدارنہِ چھُس نہٕ بہٕ گرٕ دٲخٕل گژھنہٕ پَتہٕ سلام کران. حالانٛکہِ یہِ چھِ میٲنِس حقس منٛز تعلیٖم جِنابِ نبی اکرم صلی اللہ علیہ وسلمن ہٕنٛز قۄرانُک حُکم اعتبار. ییٚلہِ ژٕ پَنٕنِس گرَس منٛز دٲخٕل گژھکھ، ژےٚ چھی پَنٕنٮ۪ن گرِکٮ۪ن افرادن پٮ۪ٹھ سلام پیش کَرٕنۍ. یِم چھِ تمام تِم کامہِ یِم کامہِ اکھ مُسلمان آرام سان ہیٚکہِ کٔرِتھ، اور کامہِ کرنہٕ پَتہٕ یُس مےٚ دعوا چھُ کہِ اللہ تبارک و تعالیٰ ہَس پَتہٕ ساروی کھۄتہٕ زیادٕ ٹٲٹھ ہستی یُس دُنیاہَس منٛز میانہِ خٲطرٕ چھُ، سُہ چھُ جِنابِ نبی اکرم صلی اللہ علیہ وسلم. میون یہِ دعوا کرُن ہیٚکہِ صحیح. اکھ دور اوس مُسلمانن ہٕنٛزن زندگین منٛز، گامن منٛز اوس موجوٗد راتُک تام، مُسلمان ٲسۍ مِسواک کران، اور مِسواک چھُ مُستقِل سنت اکھ جِنابِ نبی اکرم صلی اللہ علیہ وسلم. ٲس صاف تھاوُن چھُ ٹٲٹھِس نبی صلی اللہ علیہ وسلم مُستقِل سنت اکھ. یوٚتامَتھ دُنیاہَس منٛز ییٖژاہ ترقی ٲس نہٕ موجوٗد کینٛہہ، تِم پیسٹ ٲسۍ نہٕ وجوٗدَس منٛز آمٕتۍ کینٛہہ، تِم برٛش ٲسۍ نہٕ وجوٗدَس منٛز آمٕتۍ کینٛہہ، توٚتامَتھ اوس دُنیاہُک ہر اکھ اِنسان یِہے لٔکٕر استعمال کران، یِہے لوٗر استعمال کران، یِہے مُر استعمال کران پَنٕنۍ دَنٛد تہٕ ٲس صاف کرنہِ. دُنیاہَن ییٚلہِ ترقی حٲصِل کٔر، ترقی حٲصِل کرنہٕ پَتہٕ آو پیسٹ دُنیاہَس منٛز، ترقی حٲصِل کرنہٕ پَتہٕ آو برٛش دُنیاہَس منٛز. برٛش کرُن چھُنہٕ مایوٗب کینٛہہ، بہتریٖن طٔریٖقے کانٛہہ، کرُن تہِ پَزِ. پیسٹ استعمال کرُن چھُنہٕ غلط کینٛہہ، کرُن تہِ پَزِ، بہتریٖن معاملہٕ چھُ. مگر یُس طٔریٖقے کار مےٚ جوڑِ جِنابِ نبی اکرم صلی اللہ علیہ وسلمس سۭتۍ، سُہ اوس راتھ تہِ مِسواکُک سنت، سُہ چھُ وٕنکیٚنَس تہِ مِسواکُک سنت، اور سُہ روزِ مُستقبِلَس منٛز تہِ مِسواکُک سنت. اور مِسواکُک سنت گژھِ صرف تمہِ وِزِ حٲصِل ییٚمہِ وِزِ بہٕ مِسواک خٲطرٕ لٔکٕر استعمال کرٕ، لٔکرِ وَرٲے مِسواکُک سنت ہیٚکہِ نہٕ استعمال گٔژھِتھ. یہِ چاہے پَتہٕ کُنہِ تہِ کُلِچ موٗر آسہِ، کُنہِ تہِ کُلیُک موٗل آسہِ، چاہے یہِ موٗل چھا چاہے یہِ لٔنڈ چھِ، یوٚتامَتھ بہٕ یہِ ژاپو تمہِ پَتہٕ دَنٛدَن سۭتۍ لگاو، یُتھُے بہٕ یہِ دَنٛدَن سۭتۍ لگاو ژاپہٕ، ٹٲٹھِس نبی صلی اللہ علیہ وسلمن ہُنٛد سنت چاو میانہِ. مگر درٛوگ چیٖز یُس مارکیٹس منٛز موجوٗد چھُ، برٛش تہٕ پیسٹ، سُہ کرٕ بہٕ استعمال شوقہٕ سان، یُس نہٕ مےٚ مُلۍ تہِ آنُن چھُ گامَس منٛز کینٛہہ. وِرِ کُلۍ ٲسۍ سانہِ کٔشیٖرِ منٛز اَمے غرضہٕ خٲطرٕ استعمال گژھان، وٕنکیٚنَس تہِ چھِ واریاہ اِنسان وِرِ ہٕنٛز موٗل استعمال کران اَمے غرضہٕ خٲطرٕ.
یت مے پونس کا خرچہ اون چھ کی آرام سان ہکن بہ ژپت تو تمک رس چھ ویسے تہ دوا اور چاپن پتہ ہک بہ دنن سن لگوت تہ بچائے کی پیسٹ کرنا اس بہت استعمال کری تم پتہ اس میں برش کر بہت برش کرت مگر سو طریقہ کار اس طریقہ کار مینس یت دعواس دلیل کری پیش سنت جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی سپت امس ساروی کھت زیادہ میون محبت گس سہ صرف اخ ذات امس ناو جناب نبی اکرم صلی اللہ علیہ سن اکابر جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم ذات سچی محبت تت من ذرہ برابر کا شک چھن مگر سانین اکابر سانین علماء چتت علاقہ سی بے انتہا محبت یت علاقس من ونکس تہ آرام فرما جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم سانو اکابر من